اے 50 دی لیندا۔ ٹھیک آ جی۔ او ساری ایہدا کوئی لمبا پریشر ماریا سی۔ ویور، ادھا گھنٹہ تھی ڳئے، مولوی صاحب ہوریں پیٹر تے کماندے کھڑے ہن، لیکن انہیں کنے سٹارٹ نہیں تھیندا۔ آخر انہیں کاریگر کوں سݙے، او ہݨ سٹارٹ کر کے ݙیندے پن پیٹر۔ مولوی ہیں واسطے ایں بور کوں چھوڑ کے اپݨا بور نواں لویندا پئے، تاکہ کل کوں اے جیہاں متام دوبارہ نہ آوے۔ تھیا، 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 استاد جی۔ ذرا ہک چوکھا ہینڈل مارو، اے سٹارٹ تھیا آسی، میکوں پتہ ہے۔ چاچا ہݨ ݙیندا پئے پیٹر کوں ہوا، تاکہ تھوڑی جئی ہوا گھنے، ساہ پٹے تے ول ساݙے کنے سٹارٹ تھی ونڄے۔ سٹارٹ نہیں تھیندا پیا، مولوی صاحب کوں ادھا گھنٹہ کما کما کے تھک پئے۔ ہݨ چاچا کاریگری اپݨی کریندا پئے، ول ݙیہدے ہیں کہ سٹارٹ تھیندے یا کائنا۔ ہوا ݙے ݙتی، ہݨ ݙیہدے ہیں سٹارٹ۔ او تھیا، تھیا، چاچا تہاݙی محنت رنگ لا ڳئی ہے، تہاݙی محنت رنگ لا ڳئی ہے۔ چلدی پیٹر تے اے پٹا استاد چڑھیندا پئے، مولوی صاحب ہوری ݙیہدے چڑھدے یا کائنا۔ مولوی صاحب کائنا چڑھسی، اینکوں روکو چا ولا چاڑھو۔ چڑھ ویسی؟ چلو ݙیہدے ہیں۔ واہ، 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 استاد چاڑھ گھدے سی، استاد چاڑھ گھدے سی۔ ہݨ ݙیہدے ہیں کہ پاݨی چیندے یا کائنا۔ اے پاݨی چیندا کائنی، ایندے پاݨی بھر ہے، ایندے سٹا ہی سے، لیکن حال تک پاݨی کائنی چاتا۔ میرے کولوں تے ݙو ترے بالٹیاں ٻیاں سٹݨیاں پوسن۔ او پٹا لے ڳئے، پٹا لے ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پاݨی چا ہے ساݙا بور۔ ہک بالٹی پاݨی دی سٹی تے ݙوجھی سٹݨ دی ضرورت کائنی پئی۔ ول وی ماشاءاللہ، مولوی صاحب کوں مبارکاں ݙیندے ہیں کہ اوندی محنت رنگ لائی ہے، کیونکہ او تھوڑا جئی ریس ونڈ، تھوڑی جئی ریس ونڈ یار۔ او ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ لیول چیک کریندے پئن کہ لیول سدھا ہے یا کائنا، ایکوں ولا مزید کھڑا کرݨا پوسی تاں کھڑا کریسن، نہ تاں اتھے ہی کرے، ایکوں فکس کریسن۔ او ݙو بندے جیڑھے اتے چڑھے ٻیٹھے، او ݙیکھو لوڈے کھاندے ٻیٹھن، جمپ، مزے نال لوکی مفت دے جھولے کھاندے ٻیٹھن۔ واہ ساݙی واہ، واہ، واہ۔ اے ݙیکھو ماشاءاللہ ویور کھڑا، بڑی محنت مشقت دے بعد آخر کار انہیں کھڑا کر گھدے۔ مستری شستری سارے زور لائے، اݙو مشین ہی اپݨا زور لائے، ول ول ون کے انہیں آخر کھڑا کر گھدے۔ یار ہمت ہے، ہمت ہے، شاباش یار، شاباش، شاباش نوجوانو۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، کھڑا کر گھدے نے، کر گھدے نے، کر گھدے نے۔ واہ، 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 واہ۔ صحیح، ٹھیک ہے، فین لیول ٹھیک ہے، مکمل۔ میں تاں ٻیٹھا، میں تہاݙے نال بور لوا کے ول ہی ویساں، حالی ایویں نہیں ویندا، ٹینشن نہ گھنو۔ میں اے پچھدا پیاں، اے جیڑھا کھڑا کرݨا وے، ایندا لیول ٹھیک ہے؟ اے ٹھیک ہے، چلو شکر ہے، شکر ہے۔ السلام علیکم ناظرین، امید کرنا ݙیکھݨ والے تمام دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں ساریاں کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ میرا نام ہے محمد ثاقب، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جیندا نام ہے ثاقب ولاگر۔ اچھا ویور، اڄ ساݙے علاقے وچ لڳدا پئے نواں بور پیٹر والا۔ ڄلدے ہیں پہلے اوں بندے نال ملاقات کرنے جیڑھا اپݨا بور اڄ لویندا پئے۔ ول اوں دے بعد ڄلسوں مستری نال تہاݙی ملاقات کرویسوں، انہیں کنے انفارمیشن گھنسوں۔ لہذا ساݙی ویڈیو نال جڑے رہسو۔ ساݙے چینل کوں سبسکرائب تے ساݙی ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ اچھا ویور، اے ہے او بندہ جیڑھا بور لوائی پئے اپݨا، لیکن اے کھڑے ایں ٹائم مصروف، اے کم کریندا کھڑے، لہذا ایکوں ایندا کم کرݨ ݙیو، ایکوں اساں ڈسٹرب نہیں سے کریندے۔ ہݨ ڄلدے ہیں مستری صاحب نال، انہاں نال تہاݙی ملاقات کرویندے ہیں کہ ݙیہدے ہیں او بور کیویں لیندن۔ اڄ دی جیڑھی ساݙی ویڈیو ہے، تہاکوں اوندے وچ اے نظرسی کہ ہک عام جیہا بندہ جیڑھا بور لویندا پئے، او کتنا خرچہ کر کے، اتھے ایندے تلوں ٹپیا ہویا کوئی کشا تھی سکدا نا؟ اے ایویں ڈٹھا ہووے ولا۔ نہ ہووے نا، میں استاد دو ہی ویندا پیا، استاد کنے انٹرویو گھنݨ ویندا پیا، میں آکھیا متاں ایویں تلے ڈٹھا ہووے، او نہ ہووے نقصان کیتی ونڄے میݙا۔ السلام علیکم مستری صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے سر جی؟ فٹ ہی وے، خوش ہی وے، تکڑے وے؟ ناراض تھئے کھڑے وے کیا؟ ناراض کیا وے تھئے کھڑے؟ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ سر جی پہلے تاں اے ݙسو، تساں کتھوں آئے وے؟ شاہ جمال آئے وے۔ ٹھیک ہے سر جی۔ اے مولوی صاحب ہوراں دا بور لیندے پئے وے۔ چوکھے تہاݙی مزدوری مکی ہے، چوکھے اچ اے ٹھیکہ جیڑھا ہے مکے بور لاوݨ دا؟ ساݙی مزدوری 12,500 ہوندی۔ ٹھیک ہے۔ بقایا اے سارا ٹوٹل ہے 60,000۔ ٹوٹل 60,000 لڳدا پئے؟ خالی فلٹر۔ خالی فلٹر تساں لا کے ݙیسو، باقی جیڑھا خرچہ ہوسی او مالک دا اپݨا ہوسی۔ چلو ٹھیک، ٹھیک، ٹھیک ہے۔ ٹھیک ہے سر، مہربانی۔ اے ویور، اے مشین، ایندے ڈرم وچ پاݨی سٹیندے کھڑے ہن۔ چاچو، ایندے ڈرم وچ پاݨی کیوں سٹیندے کھڑے وے؟ پاݨی فیڈر وچ ویسی۔ جی ہاں۔ فیڈر ٹھنڈا تے ساری ݙیہاڑی چلدا رہے۔ ٹھیک ہے، اے پاݨی دا اے کم ہے۔ اے ویسی واپسی والی ڈرم وچ جاسی۔ اے بس بھریجݨ والی ہے، بالکل فل تھیا کھڑے، اتے اے کپڑا لائی کھڑے تاکہ مٹی شٹی اندر نہ ونڄے، فیڈر کوں کوئی نقصان نہ ݙیوے، ایویں نا حسین جی؟ ٹھیک ہے، ٹھیک ہے حسین جی، تساں کم کیتی رہو، ہاں۔ اساں ایݙو تہاݙی ویڈیو بݨیندے رہسوں۔ جی ہاں، جی ہاں، ویڈیو بݨائی رہسوں انشاءاللہ۔ اوکے کرو۔ استاد جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک۔ استاد جی، اے فلٹر والا کم تساں، اے تہاݙے ذمے لا ݙتے نے۔ جی۔ جیڑھا آسان کم ہے، او آپ کریندے پئے، جیڑھا اوکھا کم ہے، او تہاکوں ݙے ݙتے نے۔ ٹھیک ہے۔ اے استاد جی چوکھے فلٹر لیندے پئے وے؟ اے لیسوں 12۔ 12 فلٹر۔ اے چوکھا جھکا بور کریندے پئے وے؟ 140 فٹ۔ 140 فٹ جھکا۔ ٹھیک، ٹھیک یار۔ ٹھیک ہے استاد جی، تساں اپݨا کم کر گھنو، ول تہاݙے نال ملاقات کرینے ہیں۔ فائنلی ویور، مولوی صاحب ہوری اپݨا کم کر کے ہݨ کھٹڑے تے آئے ٻیٹھے، ہݨ انہیں کنے پچھدے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ سارے کنے ساکوں پہلے اے ݙسو چا سر جی، کتی فٹ جھکا تساں اپݨا بور کرویندے پئے وے؟ 150۔ 150 فٹ۔ ٹھیک ہے، استاد جی ایندے ٹوٹل خرچہ کتی تھی ڳئے؟ 60,000۔ 60,000۔ 60,000۔ 55 توں 60,000 دا جیڑھا ایسٹیمیٹ ہے، او مطلب تساں اپݨا لائی ٻیٹھے وے۔ اچھا مولوی صاحب، ساݙا آخری سوال اے ہے کہ ٹوٹل بور، فیڈر، مکمل خرچہ، بور شور، ہر کجھ، ہر شے نال چوکھا خرچہ تھی ویسی اندازہ؟ تساں اپݨا ایوریج لائی ودے ہوسو، ایسٹیمیٹ لائی ودے ہوسو، تہاکوں پتہ ہوسی پیا، کیونکہ تساں بور کرویندے پئے وے نا، تہاکوں پتہ ہوسی، ݙسو چا ساکوں کتنا تھی ویسی؟ فیڈر نال 2 لکھ روپیہ۔ فیڈر نواں ہے یا پراݨا گھدے وے؟ نواں۔ نواں، بالکل۔ 2 لکھ روپیہ تساں لیندے پئے وے اپݨا نواں بور کرݨ۔ ٹھیک ہو ڳیا، مہربانی سر، شکریہ۔ سر، اے ݙسو، چوکھا ٹائم لڳ ویسی اے مکمل تہاکوں بور کرݨے؟ فل کرݨے تے وی ہݨ لائے ویسی، ول شام تک مکمل تھی ویسی۔ فلٹر لینے؟ ہاں، فلٹر تے شام۔ شام تھی ویسی؟ اچھا، ویور بڑا سخت کم ہی وے۔ اچھا، صحیح ہے، صحیح ہے۔ اساں کجھ شاٹ گھن گھندے ہیں تاکہ ساݙی ویڈیو لمبی نہ تھیوے، تساں بور ہی نہ تھیوو۔ کجھ کجھ جیڑھے مین مین شاٹ ہوسن اساں او گھن گھنسوں، لہذا تساں ساݙی ویڈیو نال اینڈ تک جڑے رہسو۔ اے زمین ہے جی، ویور ݙیکھو، اے پیپ آہستہ آہستہ، آہستہ آہستہ اتوں کے اے جیوں ہی پاݨی سٹیندا ویندے، زور تھی لڳدا ویندے، اے آہستہ آہستہ زمین وچ پیپ اندر ویندا پئے۔ اے تساں دی پہلا پیپ ہے، ݙوجھا؟ پہلا، پہلا۔ پہلا پیپ ہے۔ اے پہلا پیپ ہے جیڑھا زمین دے اندر آہستہ آہستہ ویندا پئے وے۔ استاد دی محنت رنگ لیندی آندی ہے۔ استاد جی، او استاد اتے کھڑے سݨدا نہیں موڑی ساری۔ اے ویور ݙیکھ سڳدے وے، اے آہستہ آہستہ تلے دٻدا ویندے، دٻدا ویندے، زمین وچ پیندا ویندے۔ اے ویور پہلا پیپ جو ہے بالکل زمین دے نزدیک پہنچ چکے۔ پہلا پیپ زمین دے اندر ایویں سمجھ دھس چکے۔ ہݨ پیپ نمبر ݙوجھا لیسن ایندے اتے، او اساں تہاکوں ݙکھیسوں اے کیویں لیندن تے کیویں اے ایندے اتے کم کریندن۔ اوہ، ساݙی واہ، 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 لیول ہے۔ اے ریت نکلدی پئی وے۔ اے ویور ݙوجھا پیپ آندا پئے جیڑھا ایندے اتے فٹ تھیسی۔ او، اتھائیں، اتھائیں۔ اے اتھائیں، اتھائیں، اتھائیں۔ اے تہاݙی مریم نواز کنے ویڈیو ویندی پئی ہے۔ میں اوکوں اپیل کریساں کہ جیڑھے مزدور ہن، انہاں دی تھوڑی جہی مزدوری ودھا، خاص کر اے جہے کم والیں دی۔ کیونکہ اے ٻہوں زیادہ رسکی کم ہے، ایندے وچ جان دا ٻہوں زیادہ خطرہ ہوندے۔ اے چاچے اپݨے جان سر تے رکھ کے اے کم کریندن، تے انہیں دی جیڑھی مزدوری ہے، او انہیں کوں ٻہوں گھٹ ملدی ہے، جیڑھی اجرت ہوندی ہے، ٻہوں گھٹ ملدی ہے۔ جی، جی، اے ݙکھیندے کھڑے ہیں اپݨے ویور کوں۔ اے بڑا ساری محنت کریندا پئے اے لڑکا۔ اے چھوہر ہے، بڑا محنتی چھوہر ہے۔ اے جتھاں وی تہاکوں مل ونڄے، ایکوں سلیوٹ کریسو، سلام کریسو۔ ݙیکھو کتنی زور لا کے انہاں جیڑھا لیول ہے، او بالکل فٹ کریندا پئے، کسیندا پئے ایکوں۔ دوبارہ فیڈر چلا ݙتے نے۔ اے ایندا لیول جیڑھا ہے، او بالکل سدھا کریندے پئن۔ استاد ویندا پئے اتے پھٹے تے، پھٹے دے ذریعے ݙیکھو۔ بس، بس، بس۔ تھوڑا جیہا تلے کرو۔ ہاں، بس۔ سر، اے مٹی کیوں کٹیندے پئے وے؟ اے سئیں، اے پیپ جھک سوہݨا سوہݨا ویسی پیا، آؤٹ نہ تھی۔ آؤ، اچھا، اچھا۔ لیول تے ویسی، اوکے تے۔ اچھا، صحیح ہے، صحیح ہے۔ چوکھے گٹو بھریسو سݙی۔ بھرے نے 18، 20 گٹو۔ ہر پیپ نال ݙو بوریاں پیندے آسے۔ ہر پیپ نال ݙو ݙو بوریاں؟ ہاں، اے 12 پیپ ایندے والا 17 بوریاں تھی۔ ٹھیک، ٹھیک ہے۔ اے ہݨ ݙو ݙتے دا کیا نے جیڑھا ہک باہر ڳئی تے مشین چھکیسی۔ اچھا، مشین اتے چھکے؟ تین جیڑھی ݙیکھی تے۔ اچھا، اے ویور گھنٹہ لڳسی ایں بوریاں، ݙو بوریاں کوں سیندیاں۔ اے جے مستریاں کہ گھنٹے اچ ݙو بوریاں سیندن یار، ایویں تاں نہ کرو یار۔ اچھا، سوری، سوری، 2 گھنٹے۔ گھنٹہ چمڑے زبان تلکی ڳئی ہے یار۔ 2 منٹ اچ اے کوں سی کے ول اتے کر پچینے۔ اے دوست بیٹھے کیلے ول دا انتظار کرن بیٹھے، جلدی بوریاں ݙیو تے میں اپݨا کم شروع کراں۔ او ویندی پئی وے اتے، او ڳئی، او ڳئی، او ڳئی۔ استاد تو۔ استادی خیال نال، خیال نال۔ واہ، لیول ہے، لیول استاد۔ اے ہݨ دوبارہ تلے آندی پئی، ہݨ ایں بوری کوں پھسیسن ایندے وچ، ݙوجھی بوری وی اتے ویندی پئی ہے۔ اے ݙوجھی بوری ڳئی اتے۔ ٻڈھو استاد کوں جھٹکے ݙیندا کھڑے اتے چڑھاوݨ واسطے۔ اے اتے پہنچ ڳئے ویور۔ اے ہݨ ویور اے اتے ویندا پئے وے۔ او، او، خیال، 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 خیال نال، خیال نال، استادی خیال نال۔ اے ہݨ پاݨی آلیاں جیڑھا کھپیاں ہن، اے بھر بھر کے ہݨ اوندے وچ سٹیسن۔ ایویں نا استادی؟ ہاں۔ ݙوجھے پیپ کوں تلے پورݨ واسطے ہݨ ایندے وچ پاݨی بھرݨا سٹارٹ کر ݙتے نے۔ استادی، اے پاݨی تاں گھٹ تھیسی، میرے کوں لڳدے وی اے والا بور چلاوݨا پوسی، ایویں نا؟ خالی دیر ہے، او مطلب کھڑسی صحیح، کیونکہ 12 پیپ ہن نا، والا 12 واسطے دا والا میرے کوں لڳدے ݙو ترے دفعہ والا بور چلاوݨا پوسی۔ ہاں، دیر۔ اچھا۔ مطلب ݙو پیپ تک پاݨی ضرورت ہو۔ صحیح، صحیح، صحیح۔ نہیں، نہیں، اتے والے دا کم سخت ہے، میں تاں سمجھی کھڑا، اتے والے دا کم ہلکا جیہاں کم ہے۔ میں تاں ایویں بس، میرے کوں پتہ جو کائنا ہے استاد۔ اے وی ݙیکھ سڳدے وے، ݙوجھا پیپ وی او ہی آہستہ آہستہ تلے تھیندا آندے۔ زمین ہے جو دسدا ویندے، او ݙیکھو، او ݙیکھو، او ݙیکھو، او جھٹکے لویندا کھڑے نا استاد، او با مشین والا، او آہستہ آہستہ اے او تلے تھیندا آندے۔ مٹھائی دی فرمائش کیتی ہے، مٹھائی آ ڳئی ہے، کھاؤ۔ دعا تاں منگو مولانا صاحب کنے۔ مولوی صاحب دعا منگو آہدن۔ منگوائی ہے وے۔ او تاں استاد جیڑھے کنے گھنݨ ڳئے، استاد قاسم صاحب کنے او دعا منگ چھوڑی ہے۔ اللہ پاک برکت پیسی۔ اے ساریاں کوں تساں تھوڑی تھوڑی کھوا ݙیو۔ جیڑھی بچ ونڄے او مولوی صاحب کوں ݙے ݙیوے، او تاکہ او ہی کھا ونڄے۔ بچݨ والی ڳالھ تاں مشکل ہے، کھٹ نہ پوے۔ السلام علیکم چاچا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے ٻیٹھے وے کہ بور کیویں لڳدے؟ ہاں، صحیح ہے، صحیح ہے، ݙیکھو، ݙیکھو، ݙیکھو۔ اے ویور ساکوں تھوڑے جے مل چکن، لیکن اے ادھے میں مولوی کوں ݙیساں، ادھے میں آپ کھاساں۔ او مولوی صاحب۔ مولوی صاحب ہوری کھا گھنن، میں وی کھا گھناں، ول تہاکوں ملداں۔ اچھا ویور، اڄ دا ول ولاگ اتھے کر اینڈ کریندے پئے ہیں، بہت زیادہ لینتھی ولاگ بݨ ڳئے۔ اڳلے ولاگ ایسا تہاکوں ݙکھیسوں کہ ساݙا بور مکمل جیڑھے ویلے سیٹ اپ وغیرہ لہیسن، او وی تہاکوں ݙکھیسوں۔ اڳلے ولاگ دا تساں سارا انتظار کرائے، انشاءاللہ ہک ݙینہہ چھوڑ کے ٻئے ݙینہہ ساݙا ولاگ آندے، مطلب ڈیلی بیس ہک نواں ولاگ آندے۔ اوندے وچ اساں تہاکوں ݙکھیسوں اے سامان کیویں لہیندن، کیویں بور پاݨی جاتے، سارا کجھ تہاکوں ایں بور the information اڳلے ولاگ وچ ݙیسوں۔ لہذا ملسوں اڳلے ولاگ وچ، حالی ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔